السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک تے تساں ݙیہدے پیو جناب فل پلے ٹی وی سرائیکستان۔ صحیح جی ہاں، ݙیہدے پیو تساں کہ جیویں اپریل دا مہینہ شروع تھی چکے اور اپریل دے مہینے دے وچ پورے پنجاب دے وچ اور خصوصاً ساݙے علاقے دے وچ، جنوبی پنجاب ہے جیڑھا، ایندے وچ کݨک دی فصل تیار تھی چکی ہوندی ہے اور لوگ جیڑھے ہن اتھاں فصل کٹیندے پئے ہوندن اور اے کٹائی شروع تھی ڳئی ہے گزشتہ ݙو ترے ݙیہاڑے کوں پورے ضلع دے وچ۔ تے اڄ اساں تہاکوں ݙکھیندے سے کہ اے کݨک جیڑھا اساں اٹا کھاندوں تے او کیویں اتھاں تیار تھیندے اور اوندی فصل وچ کتنے لوگاں دی محنت شامل ہوندی ہے۔ کاشتکار جیڑھا ہے، گندم دا کاشتکار، کݨک دا کاشتکار جیڑھا ہے، او کیویں محنت کر تے ساݙے تک داݨے اٹا پہنچیندے۔ کیونکہ خود اوندے گھر دے وچ اٹا کائنی ہوندا، یعنی کہ جیڑھی پیداوار گندم دی کرݨ والے، پیداوار کرݨ والے ہن، جیڑھے کݨک ساکوں ݙیوݨ والے ہن، او بعض دفعہ اتنی کرائسس دا شکار تھی ویندن کہ انہیں دے گھر اٹا کائنی ہوندا، گندم کائنی ہوندی، لیکن او پورے پاکستان دے وچ اساں، تہاکوں، ساکوں، سارے کوں گھر ٻیٹھے اٹا پہنچاندے پئے ہوندن۔ تے آؤ اساں اڄ، ساݙا ہک بھرا کھڑے نے، اے سویر سویر نال اساں جناب ݙیکھو کڑکدی دھپ ہے ایں وقت، اور اوندے باوجود ساݙے بھیݨیں وی تے ساݙے بھرا وی اتھاں کݨک کٹیندے پئے۔ تے اڄ تہاکوں ݙکھلیندے سے، انہیں سارے بھراویں نال تہاݙے نال ڳالھ مہاڑ وی کریندے سے تے کݨک دے حوالے نال۔ آؤ، السلام علیکم، کیا نام ہے تہاݙا بھرا؟ محمد عرفان۔ اچھا عرفان، تساں اے اتھاں جیڑھی کݨک راہدے پیو، اے کتنے مطلب فی جیڑھا ایہو ہے کنال کتنی مطلب پیداوار ملدی، کتنا ملدی؟ اتھاں کنال دا حساب نہیں، بیگھے دا حساب ہے۔ اچھا، بیگھا ہوندا ہے، ٹھیک ہے۔ جی، اے بیگھا ہوندے، فصل دے حساب تے مقصد ہے کہ کھاد خوراک ݙتی ویندی ہے، اوندے مطابق وزن دا حساب ہوندے۔ اچھا۔ 20 مݨ بیگھا، 25 مݨ بیگھا، جتنا خوراک، اتنا گڑ مٹھا، جتنا یعنی کہ اتنا وزن دا حساب تھی۔ ٹھیک ہے۔ اچھا، اے اکثر جیڑھا نا، اے کسانیں کوں جیڑھے چھوٹے کاشتکار ہن، جیویں تساں لوگ ہو، اے اکثر انہاں کوں جیڑھا نا حکومت دی طرف توں کوئی ریلیف نہیں ملدی، یعنی کہ جیڑھے اتے ٻیٹھے ہوندن، گھنݨ والے جیڑھے، تے انہاں کوں زیادہ فائدہ تھیندا ہے، مل مزدور کوں زیادہ، اپݨا مزدور، ملاں جیڑھے ہن، اٹے دے ملاں ہن، انہاں دے جیڑھے مالکان ہن، انہاں کوں زیادہ فائدہ تھیندا پیا ہوندا ہے، یا جیڑھے مڈل مین ہوندن درمیان دے وچ، ݙے گھن دا کردار ادا کرن، او زیادہ فائدہ چا ویندن۔ کسان شودا اتھے ہی رہ ویندن، ایندی کیا وجہ ہے؟ کسان بس او ہے، کسان اپݨی محنت کریندے، محنت دا پھل چاہندے، ٻیا کجھ کائنی۔ حکومت اپݨا فائدہ چاہندی ہے، باقی اپݨا فائدہ چاہندن، خرید و فروخت اپݨا کریندن۔ کسان اے محنت کرے، مزدوری کرے، کھاوے۔ جی ناظرین، جیویں تساں ݙٹھے وے کہ اتھاں کݨک دی فصل کٹیندی پئی ہے اور ساݙے بھیݨیں تے ساݙے بھرا جیڑھے ہن، تساں ݙیہدے پیو کہ او کٹیندے پئن فصل اور نال دے نال کوشش کیتی ہے میں وی کٹاں، لیکن اوں طریقے نال جتنی صفائی نال اے لوگ کٹیندن، اے تجربہ کار لوگ ہن، اے کٹیندن، اوویں تاں میں خود ہی، لیکن چھوٹے لاسے وی ݙیہدے ہاسے کہ جیویں ساݙے وݙ وݙیرے فصل کٹیندے ہن تے کوشش کریندے سے ݙاتری نال چا تے کٹوں، کیونکہ اے تجربہ جیڑھے لوگیں کوں ہوندے، جیڑھے مستقل اے کٹݨ والے ہوندن، اے وہی صحیح طریقے نال کٹ سڳدن۔ بہرحال اے کوشش ہے کہ کیڑھی حد تک کامیاب تھیاں، اے تاں تساں ہی ݙسا سڳدو۔ اڄ اساں تہاکوں ݙکھالے سے کہ کݨک کیویں کٹی ویندی ہے، کݨک دی فصل دے وچ تہاکوں اساں اپݨے دیہات دی وی سیر کرائی سے، اپݨے سادہ دل لوگیں دی سیر کرائی سے کہ کیویں، کیڑھی محنت نال، کیڑھی گرمی دے وچ شدید، اتوں تساں ݙیہدے پیو، شدید گرمی ہے، میکوں وی ٻہوں پسینہ آیا کھڑے۔ اوندے باوجود، اے تاں میں آہدی پئی ہاں، لیکن او لوگ جیڑھے فصل کٹیندے کھڑے ہن، انہاں نے کہ تھوڑا جیہا وی اظہار نہیں کیتا کہ گرمی دے وچ جیڑھا نا اساں فصل کٹیندے پیوں، کیونکہ محنت کرݨ بڑا اوکھا ہے، ٻہوں اوکھا ہے، اور محنت دے بعد جیڑھی تہاکوں روزی حاصل تھیندی ہے، حق حلال دی روزی، اوندا نوالا کھاوݨ ݙاڈھا مٹھا ہوندے تے بڑا خوبصورت لڳدے۔ جی، اڄ اساں تہاکوں سیر کرائی سے، اے ڳنڈھے وی ٻدھے لاتھن۔ تساں ݙٹھے کہ پہلے تیار فصل کوں ݙاتریں دے نال، اے او اوزار ہے، اے ہتھیار ہی کوں آکھیا ویندے۔ اے ایندے چھوٹے چھوٹے ایندے ݙند نکڑے نکڑے جیڑھے بڑے تیز ہوندن اور ایندے مدد نال جیڑھا نا اے اتھاں فصل کٹی ویندی ہے۔ اے ݙاتری ہے، جیڑھا ݙاتری نال اے فصل کٹیندی ہے۔ تے تساں ݙٹھے وے کہ ساݙے بھیݨ تے بھرائیں، ساݙے ٻال ٻالڑیاں اے بڑے شوق تے ذوق نال ہیں مہینے فصل کٹیندن۔ اور اڄ کل جدید دور ہے، تہاکوں پتہ ہے کہ جتھاں وݙیاں وݙیاں جدید مشیناں آ ڳئن، اتھاں عام مزدور جیڑھے لوگ ہیں، انہیں دا ذریعہ معاش جیڑھا کہ او فی وگھے دے حساب تے فصل کٹیندے ہن اور انہیں کوں داݨے ملدے ہن، او گھٹ تھی ڳئے۔ کیونکہ تھریشر آندی ہے یا اینجھی کٹر مشین آندی ہے جیڑھی فوراً آندی ہے اور کٹی ویندی ہے، نال دے نال داݨے وی صاف کیتی ویندی ہے۔ جیڑھے مزدور کٹیندے ہن، جیڑھے مزدور تھریشر تے داݨے صاف کریندے ہن، جیڑھے پیندے ہن، او ہݨ سلسلہ ختم تھی ڳئے۔ ڈھیر سارے مزدور ہن جیڑھے محنت کش ہن، جیڑھے او بے روزگار تھی ڳئے ہیں حوالے نال، کیونکہ جدید سائنسی دور ہے اور جدید جیڑھیاں سہولتاں ہن، او بے شک انسان دے فائدے واسطے ہن، جتنا فائدہ وی اتنا نقصانات وی ہن۔ فائدہ اے ہے کہ ٻہوں جلدی تہاکوں چیز چیز یہ نا تہاݙے آ ویندی ہے تیار تھی تے بڑھ تے، لیکن نقصان اے ہے کہ ڈھیر سارے لوگ ایندے نال بے روزگار وی تھی ڳئے۔ لیکن اے لازم نہیں کہ صرف ایہو ہی مزدوری ہے، اوہی لوگ ٻئے وی مزدوری کر سڳدن، ٻئی قسم دے کاروبار کر تے اپݨی زندگی دا گزارا کر سڳدن۔ تے جناب ایندے نال ہی میکوں ݙیسو اجازت، زندگی وفا کریسی تے ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔